دوشی سر گپتگاں، اتکگاں، ایشانی فیملی گوں اظہار یکجہتی کنگے اور ہمیں مسئلہ حل کنائینگا۔ مرچی تو گندگائیں کہ ہزارانی ریلی دراتکا، آتا انو سیشن کورٹ دیما انتظارائیں، سیشن کورٹ فیصلہ کنگائیں، فیصلہ وتی سنائینی، پدا ما چاراں کہ چے فیصلے۔ اگر مئے حقا بو چیزے، گڑا ما وتی چے براں، اگر نہ بو، مئے احتجاج جاری ایں۔ اور اے مرچی نہیں، اے وڑیں لاش ہمارا 20,000 ملتا۔ ما وت اسپتال، سول اسپتال، ہمیں لاپتہ افراداں فیک انکاؤنٹر کہ جتگاں، ما وت ایشاں چست کتا و برتا، لواحقیناں داتا و سر کتا۔ تو مرچی ما ہمیں وجہ کراچی اچ شال ءَ ما تربت آتاں، تو اے مسئلہ بایدے پرامن طریقہ حل بہ بی۔ اگر نہ بو، گڑا ما ننداں وتی لائحہ عمل ءَ دیما تیار کناں کہ ہمارا دیما چے کرے۔ یا نہیں، اے وڑیں باز کیس ہمیں کرا ہستے۔ اے انٹرنیشنل لیول ءَ ما ایشانی رپورٹ دیم داتگاں۔ ایمنسٹی انٹرنیشنل، اقوام متحدہ یا انسانی حقوق کے ادارہ ہاں، ایشین ہیومن واچ ءَ وغیرہ۔ تو نوں گوستگیں سال ءَ ہمے فیک انکاؤنٹر کہ ہستے زیارت ءَ ہفت مردم جتاں۔ تو ما شتاں ریلی مظاہرہ کتاں، گڑا گورنمنٹ سرت اسلام آباد ءَ چہ یک ٹیمے دیم دات۔ پدا ہم تسلی بخش ءَ منا جوابے دا، گڑا ما پاد آتاں کہ ایف I R ہم درج کنی اور ایشانی خلاف ہم کاروائی ہم کنی۔ گڑا ما گوشاں چلو ٹھیک ہے۔ بچار مروچی وھدے کہ سی ٹی ڈی جنگ ءَ انت، ہمے بالاچ ایں، بالاچ ءَ 29 اکتوبر ءَ چست کنت، 29 اکتوبر ءَ پد آئی ءِ کیس اوں درج کنگ بیت، آئی ءِ کیس اوں دیگ بیت، آئی ءِ وکیل جاڑین دشتی واضح طور ءَ گپ ءَ جنگ ءَ ایں، پورے ڈسکس کنگ ءَ ایں کہ آئی ءِ کیس چون بوتا۔ آ کیس ءِ درج کنگ ءِ باوجود آ عدالت ءَ پیش اوں کنگ بیت، آ عدالت ءَ کہ پیش کنگ بیت، جسمانی ریمانڈ دیگ بیت۔ پاکستان ءِ لو نہ، ہرچ لو ءِ مطابق ما بچاریں، وھدے کہ یک مردمے فزیکل ریمانڈ ءَ وھدے کہ دیگ بیت، گڑا اود ءِ پولیس ءَ، اود ءِ ہما کہ کسٹڈی ءِ، سی ٹی ڈی ءِ مردماں آیاں اے اجازت نیست انت کہ آ مردماں مینٹلی ٹارچر بکنن یا فزیکلی ٹارچر بکنن۔ جج ءِ جند وت چشمدید گواہ انت کہ ہا بالاچ کورٹ ءَ پیش کنگ بیت، بلے آئی ءَ چہ باوجود بالاچ جنگ بیت۔ گڑا ادا چہ ظاہر بیت کہ اے عدالت، اے قانون ءَ چہ ہما کہ استیں سی ٹی ڈی استیں، آ برزا تریں، آ بالا تریں۔ ادا عدالت گوشدارگ نہ بیت، ادا قانون گوشدارگ نہ بیت۔